بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ الحمدللہ، اللہ شکر ایں، پاکیں پروردگار ایں، اولا و آخرا۔ اور اللہ ہمینچو شکر ایں، ہمینچو کہ آئیا انعام و احسان کتا۔ اور اللہ توصیف و تعریف ہر چیز تہا ہستیں، اولا بگر تا آخرا۔ اللہ جل جلالہ ہر حکم تہا۔ اور ہر کس کہ اللہ رب العالمین حکمانی سرا، امر سرا راضی بیت و تسلیم کتا اللہ حکم، ایمان آؤ، اللہ اوں چہ آئی چہ راضی بی۔ اور ہر کس اللہ ربوبیت سرا، اللہ جل جلالہ الوہیت سرا راضیگ انت، اللہ رب العالمین ہم چہ آئیا راضیگ بی۔ مرچی ما انشاءاللہ مئے ایمان ءِ آخری رکن، شش رکن ایمان ءِ، آہانی آخری رکن ءَ مرچی ما وانیں اور انشاءاللہ اے درس آخری رکن ءِ بارہ ءَ باں۔ پیسرا ما ونت کہ دین اسلام ءِ بنیاد، رکن آ ایمان ءِ شش رکناں۔ اشاں چہ ابید مردم مسلمان گوشگ نہ بی۔ تاں وقتے کہ اشاں صدق و باور نہ کنت و ایمان نیاری پکائیا و دلا چہ اشاں قبول نہ کن۔ تو آہانی توکا پنچ گوستگ، اللہ سرا ایمان آرگ اور اشی تفصیل ما گوشتہ بیان کتا۔ اور ہمے پیم اللہ فرشتہانی سرا ایمان آرگ، اے ہم موضوع بیان بیتگ، اے دو بیتگ۔ اور سیمی اللہ رسولانی سرا ایمان آرگ، اے ہوں کہ ہستیں گوستگ۔ اور ہمے پیما اللہ کتابانی سرا ایمان آرگ، اے چارمی۔ اور اشی تفصیل ہم بیان کتا موضوع درساں۔ اور پنچمی آ ہمشیں کہ آخرت سرا ایمان آرگ۔ اور اے موضوع ہم بازیں درسے گوستا۔ تو مرچی مئے اے ایمان رکنانی تہا آخری رکن تقدیر ہے۔ تقدیر بارہ ایمان آرگ اے ہنچو المی و لازمی ہے، ہنچو کہ اللہ سرا تو ایمان کارے، بلکہ اللہ سرا ایمان آرگ تہا اے ہوں گونے کہ اللہ تقدیر سرا ایمان بیارو۔ اے اللہ سرا ایمان آرگ تہا گونیں گون۔ تو اے تقدیر، آئی اہمیت ہمشے کہ اے ایمان رکناں چہ یک رکنے۔ اش سرا ایمان آرگا بغیر مردم مسلمان گوشگ نہ بیت، مردم مومن گوشگ نہ بیت۔ اور اے موضوع اے وجہ چہ مہم ہم کہ بازیں مئے مسلمان اے موضوع بازیں چیزاں نزاناں، بازیں چیزاں نزاناں۔ اور اے واسطہ ہم مہم ہے اے موضوع کہ اشتوکا بازیں شکوک و شبہات انسان دل تہا کیت ایں اور اشیا چہ انسان مردم گمراہ بی۔ چم واسطہ اے چیزے زانگ اور اشی سرپد بیگ تقدیر بارہ اے مہم ہے اور اس سرا ایمان آرگ مہم ہے۔ ہنچو کہ سلف صالحین قول ہیں کہ القدر نظام التوحید، توحید نظام بنیاد اے تقدیر سرائیں، سمجھگ سرائیں و ایمان آرگ سرائیں۔ ہر کسی تقدیر سرا ایمان نے بزاں یہ توحید پرشت۔ پرچی کہ تقدیر تعلق آ گوں اللہ رب العالمین ذات سرائیں۔ تقدیر تعلق گوں اللہ جل جلالہ جند ذات سرائیں۔ اگر آ تقدیر تو پجا اور حقیقتا تو اللہ قدر کو۔ ہر کس کہ اللہ قدر زانت، آ تقدیر سرا ایمان کاری، اور ہر کس تقدیر سرا ایمان کاری، بزاں آئی اللہ قدر کت۔ چمو واسطہ اے مہم ہے سک، اے موضوع۔ اور انشاءاللہ اے موضوع مختلفیں درسان توکا اے بیان باں۔ تو تقدیر سرا ایمان آرگ، یک چیزے دا ضروری چیزے آ ہمشیں کہ ہنچو کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمانے، القدر سر اللہ تعالی۔ تقدیر اے اللہ رازے، اے اللہ رازاں یک رازے۔ اشی معنی چی ایں؟ اولاً اشی معنی اشیں کہ، معنی اشیں کہ اشی تعلق گوں اللہ جل جلالہ جند ذاتا ایں۔ اور دومی اشی معنی اشیں کہ اے غیبا چہ تعلق داری، اے غیبا چہ تعلق داری۔ اور وقتی کہ اے غیبا چہ تعلق داری و سر اللہ ہے، گڑا اشی زانگ طریقہ چی ایں؟ آ کہ غائب آں، آہاں چون زاں مردم؟ غیبا چون زاں؟ آ وقتی کہ یعنی قرآن و سنتا کہتے، نی مردم زانتے آئیا۔ تو اشی معنی اشیں کہ مردم تقدیر باریا قرآن و سنتا چہ ڈن مگوزی۔ تقدیر باریا وتی عقل، وتی فہم اور وتی رائے، ای چیز یلہ کنگ لوٹاں۔ اور اللہ وحی، فاستمسک بما اوحی، بما اوحی اللہ الیک، کہ ہما اللہ وحی کتا، ہمایا مردم بزیری، اللہ قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم سنتا چہ تقدیرا بسمجیت۔ اور چدا چہ معلوم بی کہ اللہ وقتی غیب تعلق داری، تو اشی توکا زیادہ پترگ اور زیادہ اشی تہا روگ، ای چیز ہم مردم بایدیں اشی ہما کنت۔ ہمینچو بزاں کہ آئی ایمان آئی مکمل بی، اور باقی اشی توکا زیادہ گہرائی توکا اور جہلانکیا روگ اور سوال و جست و پرس ای ہم کنگ نہ لوٹی۔ پرچے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں طبرانی توکا، وقتے کہ اللہ تقدیر بارہ گپ بیت تو فرمائیتے، فامسکوا، تقدیر بارہ امسکوا، وتی زبانا بند کنے، یعنی ہما کہ شریعتا چہ زیادہی گپاں چیزاں آہاں زبانا بدارے۔ ہما حدیا تاں گپ بجنے، ہما حدیا کہ شمارا شریعتا گوشتا اور دینا اجازت داتا۔ تو ای چیزاں مارا کمکے زانگ لوٹاں۔ تقدیر اور اشی زبان، یعنی عربی زبان لفظ تقدیر یعنی اندازہ ہے، گوشاں۔ اندازہ جنگ۔ ای آئیے یعنی لغت لحاظا ای معنی ایں۔ شریعت ءَ تقدیر چیا گوشاں، ای چیز مارا کمو سمجھگ لوٹی۔ تقدیر ہمشیں کہ اللہ رب العالمین ءِ ہما علم کہ اللہ رب العالمین ءِ علم کہ اللہ ءَ پیش چہ اے سجیں مخلوق ءَ کہ اللہ شاں پیدا بکاں، اللہ ءَ اے چیز ءِ علم بیتگ، درستیں چیزانی۔ اے تقدیر ءِ معنی ءَ بیان کنگ آیاں۔ اللہ ءِ علم، تقدیر ءَ چہ مراد، یعنی اللہ ءِ علم و زانت، ہما کہ ای جہان ءِ سجین ءِ جوڑ کنگ ءَ چہ پیسر اللہ رب العالمین ءَ اے درست زانتگ۔ اے نہ کہ اللہ پیسرا نہ زانتگ انت و رندا اے جہان جوڑ کتا نی زانتا، نہ، اے درستیں چیز ہرچی کہ ہستیں جہان ءَ، اشانی جوڑ کنگ ءَ پیسر اللہ رب العالمین ءِ علم، اور ہمے علم اللہ رب العالمین ءَ پدا پیسر کہ اے سجیں جہان جوڑ بہ بیت، انسان، جن، زمین و آسمان، اے مخلوق درست پیسر کہ اے جوڑ بہ بیت، اللہ ءَ ہمے علم وتی جل جلالہ ءَ پدا نبشتہ کتا۔ پیش کہ اے جہان درست، زمین و آسمان و مخلوق درست پیدا بی، ہچ نیست۔ اللہ ءَ اے چیز درست پیسرا نبشتہ کتگ انت کہ اے ڈول، اے ڈول، اے ڈول، اے ہستے اور بیتے۔ اور پدا اللہ رب العالمین ءَ اے جہان، اے درستیں چیز پیدا کتگاں، ہچ چیز اللہ ءِ خلقت ءَ چہ در نہ ایں۔ اے سیمی چیزیں۔ چارمی چیز ہمشیں کہ ہرچی کہ اللہ ءَ لوٹتگ اور لوٹیت اللہ رب العالمین، ہما چیز بیگائیں اور بیتگ۔ اور ہما بیتیں۔ اللہ ءِ منشا و مشیت ءَ چہ ابید اے جہان ءَ ہچ چیز نہ بیت۔ اے چار چیزاں، اے چار چیزاں، ایشانی درستینانی معنی تقدیر ایں۔ ما برے برے تقدیر ءَ ما آئی تعریف ءَ وقت کہ نزانیں، ما گوشیں تقدیر ہمائیں کہ اللہ قسمت و بہت پیسرا نبشتہ کتگ، ہلاس، ہمے گپ نہ ایں ایوکا۔ بلکیں آ ہمشیں کہ اللہ ءَ اے درو زانتگ، پیش کہ اے جہان درو پیداک بہ بیت، اور ہمے علم اللہ ءِ ذات ءَ تعلق داری، اللہ ءِ زانت، اللہ ءِ علم، ہمے علم اللہ ءِ کہ اللہ ءَ ہستیں، ہمے علم اللہ ءَ نبشتہ کتا، اور پدا ہرچی کہ پیداک بتا، اے اللہ ءَ جوڑ کتگاں، ہچ چیزے چیزاں چہ اللہ ءِ مخلوق ءَ در نہ ایں۔ اللہ درستیں چیزانی خالق ایں۔ اور ہرچی کہ ہستیں آ بیتگ، اے اللہ ءِ منشا ءِ مطابق، مشیت ءِ مطابق۔ اے چار چیزاں انشاءاللہ اشانی تفصیل پدا دیما کیت ایں۔ چمو واسطہ اے چیز سرا مارا ایمان آرگ لوٹی۔ اے چیز مارا ایمان آرگ لوٹیت کہ ہرچی کہ جہان ایں، اے درو اللہ ءِ علم ءِ مطابق ءَ بیگا، ہچ چیز چہ اللہ ءِ علم ءَ در نہ ایں۔ اللہ عظیم ذات ایں۔ چمو واسطہ من ترا گوا، من گوشت پیسرا کہ تقدیر ءِ تعلق اللہ ءِ ذات ءِ گوما ایں، اللہ ءِ ذات ءِ جند ءِ گوما ایں۔ یعنی اے ایمان بہ بیت مومن ءَ، مسلمان ءَ، آئی توکا ہچ شک مہ بیت کہ اللہ ءَ اے کون اے جوڑ کتا درو، اشی ءَ چہ پیسر اللہ جل جلالہ ءَ درست اے اللہ ءَ علم گور بتا اور زانتا۔ اور پدا اللہ ءَ ہمے علم اے نبشتہ کتا، تقدیر، یعنی، اور پدا اے اللہ ءِ خلقت ءِ گوما اللہ ءَ درو پیدا کتگا۔ اللہ ءِ علم زانتا اور اے جہان ءَ چہ پیسریں، نبشتہ ہوں جہان ءَ چہ پیسریں۔ اور پدا پیدا بیگ و اللہ ءِ منشا، جوڑ کنگ و اللہ ءِ منشا، اے دوئیں ہوراں۔ اللہ لوٹتگ بیگائیں، ہرچی کہ بیتگ اور بیگائیں اور بیت، اللہ ءِ لوٹ ءِ مطابق۔ ہچ چیز اللہ ءِ لوٹا چہ در نہ ایں۔ چمو واسطہ اے چیز زانگ اور اے چیزانی سرا ایمان آرگ، اے مسلمان واسطہ سک باز ضروری ایں اور ایمان ءِ رکن ایں۔ اور اشی تفصیل انشاءاللہ اے درو کاینت دیما۔ تو اے ایمان بیار کہ اللہ ءِ علم ہر چیز ءَ محیط ایں، ہر چیز اللہ رب العالمین زانتا، یعنی پیسرا ہرچی کہ گوستہ شتا اور ہرچی کہ بیگا انت اور ہرچی کہ دیما بیت اور ہرچی کہ دنیگا نہ بیتا، اگاں بہ بی چون بیت، اے درستینان چیز اللہ جل جلالہ درستان زانت۔ ہچ چیز اللہ ءِ علما چہ در نہ ایں۔ مصیبتے، بیماری، نادراہی، ہرچی کہ ہستیں، وشی، تاکہ قیامتا، ہرچی کہ ہاں درستانی علم اللہ رب العالمین کرا ہستیں۔ اے چیزا مارا مومنا ایمان آرگ لوٹی۔ اے نہ کہ اللہ ءِ علم چہ در بتا و اللہ نزانتا، چشیں وہدے بتا کہ اللہ نزانتا، نعوذ باللہ، اے نقص اے۔ اے نقص اے۔ چمو واسطہ ہر کس تقدیر ءَ نہ منی، مانا اشیں کہ آ اللہ ءِ اے علم ءَ نہ منگا ایں۔ اللہ ءِ اے زانت ءَ بزاں انکار ءَ کنگا ایں۔ اور ہرکا اللہ ءِ علم ءَ انکار ءَ بکن تو آئی ءِ حالت کفر توکا روت ایں، نعوذ باللہ۔ اور ہمے پیما اے چیز مارا ایمان بہ بیت کہ اللہ ءَ وقتے کہ اے چیزانی درستانی علم ہستیں، اللہ ءَ نبشتہ کتگا، اے ہوں مارا ایمان بہ بیت، اے ضروری ایں۔ اور اے ہوں ایمان بہ بیت کہ دنیا ءَ ہرچی بیگائیں، اے درستانی خالق اللہ ایں۔ اے ہوں مارا ایمان بہ بیت کہ درستیں چیز ہرچی کہ بیگائیں، بیتگ اور بیتیں، اے وجود توکا اے درستانی خالق اللہ ایں۔ چاہے آ مصیبت شکلا بی، چاہے آ وشی شکلا بی، چاہے نادراہی شکلا بی، چاہے حیوان، چاہے جہان، ہرچی کہ ہستیں، درستانی خالق اللہ جل جلالہ۔ انسان خالق اللہ رب العالمین۔ حتیٰ کہ انسان ہما صفات کہ ہستاں، اے ہوں اللہ رب العالمین شان خالق ایں۔ اور ہمے پیما اے چیز ہوں ایمان بہ بیت کہ ہرچی بیگائیں درو اللہ ءِ منشا و ارادہ ءَ، ہر چیز چہ اللہ ءِ ارادہ بغیر نہ بیت۔ جہان توکا درست بیگائیں درو اللہ ءِ ارادہ۔ اے چاریں چیزاں شان سرا ایمان آرگ، اشی ءَ گوشاں تقدیر۔ تو اے بابت ءَ انشاءاللہ دیما آیات درستیں اے چاریں چیزانی بارہ ءَ ہر یکے ءَ جدا کہ استیں اے بارہ کیت۔ دلیل اشی قرآن ءِ گوں سنت ءِ باز اَں۔ تقدیر سرا کہ تقدیر اللہ ءَ اے ڈولا بیان کتا اور اش سرا ایمان آرگ ضروری ایں۔ اشی ادلہ قرآن ءِ سنت ءِ سک باز اَں۔ اللہ جل جلالہ فرمانی، وکان امر اللہ قدرا مقدورا۔ سورہ احزاب ءِ اے آیات ایں۔ وہدی زمانگ عربانی توکا اے چیز بیتا کہ مہلوکا دگرانی چک وتی چک کتگاں۔ اور اے زمانہ جاہلیت بیتگ۔ یعنی دگرانی چک وقتی کہ آئی گوشتہ اے منی چک ایں، گڑا ہر لحاظا اے چک بیتگ۔ ہر لحاظا چک حساب بیتگ، ہچ ڈولا یعنی فرق نہ بیتگ۔ حتیٰ کہ مثلاً میراث ءَ درستیں چیزاں اے عربانی توکا بیتا کہ آہاں یکے ءَ وتی چک گوشتا، گڑا بزاں آئی چک ایں، قانونی لحاظا بزاں، انگے زبانا درست آئی چک ایں ہر لحاظا، پردگ بھی شر اور میراث بھی شر، درستیں چیزاں، یعنی آئی چک حساب بیتا۔ تو اللہ رب العالمین ءَ اے شروع ءَ اجازت ءَ دین اسلام ءَ، پدا اللہ جل جلالہ ءَ مکن کو کہ اے ڈول جائز نہ ایں۔ ہچ مردم واسطہ کہ آ دگر چکا وتی چک بکاں، یعنی آ ہمے پتے گوں ہمے مات ناما توار جنگ بہ بی اور حتیٰ کہ آئی ءَ پدا میراث دیگ بہ بی، پدا پردگ مسئلہ، ادرو بعضی مسائل کاینت۔ چمو واسطہ اے شریعت ءَ جائز نہ ایں کہ دگرے چکا وتی جندے حقیقی چک بکاں، جائز نہ ایں۔ ہاں، البتہ تو چکے تو گندے آئی پرورش کنے، رودینے، آئی اجر ایں، آئی ثواب ایں، بلے اے نہ ایں کہ تئی چک ایں، اے نہ ایں کہ تئی چک نہ بیت۔ اے اللہ رب العالمین ءَ مکن کو۔ تو زید رضی اللہ تعالی عنہ صحابی عظیم ایں، اور اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی چک کتگا، زید وتی چک کتگا۔ تو اللہ رب العالمین ءَ قرآن مجید آیات نازل فرمائیں۔ تو زید رضی اللہ تعالی عنہ ءِ لوگی آ زینب رضی اللہ عنہا۔ تو وقتی کہ زید ءَ بی بی زینب طلاق دا و یلا کو، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آئی گوما نکاح کو۔ تو اے نکاح اللہ رب العالمین ءَ چہ وتی جند ءِ حکم ءِ پدا چہ آسمان ءَ نکاح کت۔ اور اے نکاح یعنی دنیا ءَ نہ بیت، آسمان ءَ اللہ ءِ حکم ءِ پدا اللہ رب العالمین ءَ نکاح کت۔ اور اے چیز یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا دلا گران گوست کہ آ چکے، نو چکے وتی بزاں آ وقتی کہ جنین چی نشار بیت، آ نشاریں، تو نشار گوما چون نکاح کنے؟ یعنی آ چک حقیقی چک نہ واجہ، واجہ ہنچو نسبتاً وتی چک کتگا۔ تو اللہ رب العالمین تاکہ اے رسم جند ہلاس بہ بی، اللہ رب العالمین حکم دا، بی بی زینب گوں واجہ رسول صلی اللہ علیہ وسلم نکاح کو۔ اللہ رب العالمین فرمائنی زید رضی اللہ تعالی عنہ بارہ وقتی کہ آئی وتی حاجت پورا کو، یعنی آئی وتی سون دات، فلما قضى زید منها وطرا، تو اے عظیم صحابی، اے قرآن توکا صرف یکیں صحابی نام ذکر ہستے بس۔ قرآن توکا ہچ جاگہ دگہ ہچ صحابی نام ذکر نہیں۔ ایوکا زید رضی اللہ تعالی عنہ، یعنی زید پدا اسامہ پدا زید چکے رضی اللہ تعالی عنہ۔ تو اے زید اللہ رب العالمین اشی نام ذکر کو، فلما قضى زید منها وطرا زوجناکها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم۔ تو اللہ رب العالمین فرمانی، وقتی کہ زیدا یلو کو، گڑا من ترا اے نکاح دا، یعنی بی بی زینب۔ تو بی بی زینب ہوں ایک بلائیں فضیلتے، بلائیں شانے کہ اللہ آئی نکاح وت وانینتا۔ اللہ جل جلالہ آئی وت وانینتا۔ چموستا بی بی زینب اے دگہ جنینانی سرا اے فخر ہوں بستا کہ شمئے نکاح ہمد دنیا وانینتگا مردماں اور منی نکاح اللہ وانینتا، یعنی بلاہیں فضلے۔ تو اللہ رب العالمین فرمانی، وکان امر اللہ مفعولا، وکان امر اللہ قدرا مقدورا۔ اے اللہ اے اصلاً قدرا، تقدیرا، یعنی پیش کہ اے چیز ببنتیں، اے اللہ نبشتہ کتا اور ہمے ڈولا چموستا بیتا۔ یعنی اللہ نبشتہ کتگ ہستیں، چمو ہستا اے، یعنی اے دلیل ایں کہ اے چیز پیسرا چہ اللہ رب العالمین علم مطابقا نبشتہ کتا اور ہما ڈولا بیت۔ اللہ علم خطا نہ کن۔ مئے علم خطا کاں، مئے علم غلطی کاں، ما نزانیں۔ ما اے چیزے نبشتہ کنیں، وتی اندازہ مطابقا جنیں، ما گوشیں اے ڈول بیت، اے ڈول بیت، اے ڈول بیت، بلکہ نہ بیت۔ بلے اللہ رب العالمین علم خطا نہ کاں، اللہ رب العالمین زانتا اے ڈول بیتیں، اے ڈول بیت، اللہ رب العالمین نبشتہ کتگا۔ اللہ جل جلالہ فرمائنی، آیت اے موضوع بازاں، لیقضی اللہ امرا کان مفعولا، سورہ انفال ایں۔ اللہ رب العالمین غزوہ بدر، اللہ گوشی کہ اے اللہ ہما امر و فیصلہ یا کہ اللہ پیسرا کتگت، اے جہان جوڑ کنگا پیسر، اللہ رب العالمین شمارا آورت، بدر جنگ کنائینت، اے اللہ ہما فیصلہ ایں کہ اللہ مرچی حق ثابت کو، یعنی اللہ نبشتہ کتا بیتگ پیسرا۔ اے اللہ پیسرا علم بیتگ اور اللہ اے حکم کتا اور اے حکم ہما ڈولا بیتگ، یعنی غزوہ بدر۔ حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم جنگ نہ لوٹے، بلے اللہ چونکہ ہستا کتگا نبشتہ یات اللہ رب العالمین کو۔ ہمیں پیما اللہ رب العالمین فرمائنے، وکان امر اللہ مفعولا، سورہ نساء تہا اللہ تعالی فرمائنے کہ اللہ رب العالمین امر ہرچی کہ ہستا، اے اللہ رب العالمین ہما امر انت اور اے ہما امر انت کہ بیتگ۔ اللہ جل جلالہ فرمائے، ما اصاب من مصیبت الا باذن اللہ ومن یؤمن باللہ یہد قلبہ۔ سورہ تغابن۔ اللہ جل جلالہ فرمائے، ما اصاب من مصیبہ، ہر مصیبتے کہ کہتے، ما اصاب من مصیبہ، ہرچ مصیبتے، آ مصیبت تئی جسم جان سرا کہتے، تئی مال سرا کہتے، تئی اولادان سرا کہتے، اور یا دگہ عموم مسلمانان سرا، عموم جہان سرا کہتے، کجا یک مصیبتے کہتے، اے الا باذن اللہ، یعنی اے الا اللہ امر و اللہ فیصلہ چکے۔ تقدیر ہمیں چیز نام ہے۔ یعنی ہر چیز اللہ امر و فیصلہ یا ابید نیتیں، اللہ فیصلہ چہ در نیتیں۔ اگاں ما بگوشیں کہ اے مصیبت اللہ امرا چہ نہ ہاں، گڑا اشی معنی چی ایں؟ اشی معنی ہمش ایں کہ اللہ اے جہان توکا لہتے ہنچین چیز بیتیں کہ اللہ حکمہ چہ دراں۔ اور اے عجز او اے نقص اللہ ذات سرا۔ چموستا اللہ سرا، تقدیر سرا، اے چیزن سرا ایمان آرگ لازمی ایں کہ ہرچی کہ اللہ گوشی مصیبت شمئے سرا کہتے، تو اے اللہ امرا چکے، اللہ امرا در نہیں۔ یکے طلاق بی، یکے بیمار بی، یکے وفات بی، یکے ہورے مصیبتے کہ، یکے ظلم توکائیں، یکے کشگ بی، یکے برگ بی، اے درو اللہ مصیبت۔ ومن یؤمن باللہ یہد قلبہ، ہر کس کہ اے چیز سرا ایمان کاریت، آیا اے چیزا ایمان انت کہ اے منا رستگ، اے مصیبت کہ آئیگائیں، اے درو اللہ قدریں، اے اور اللہ حکم، اللہ حکم مطابق اتکا، چمو واسطہ منا اے چیز بیگائیں، اور اللہ حکم تسلیم کاں، یہد قلبہ، اللہ تعالی آئی دلا ہدایت دا، اللہ تعالی آئی دلا مطمئن کاں۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمانی، یعنی باذن اللہ، بامر اللہ، ہرچی کہ ہستے مصیبتے درو اللہ امرا چکایاں۔ واللہ بکل شیء علیم، اور یہ ہما گپیں کہ اللہ ہر چیز، اللہ رب العالمین آیا زانتے، اللہ علما چہ ہچ چیز در نہیں۔ تو چمو واسطہ یہ ہرچی کہ مصیبتے، مال ہے، نفس ہے، چک ہے، احبابانی ہرچی کہ ہستیں، یہ درو اللہ قضا و قدرہ کہتے۔ اور ہمیں چیز زانگی ہیں، ہمیں چیز سرا یقین و باور کنگی ہیں۔ اور ہمیں چیز سرا مارا گوشگی ہیں کہ اے اللہ حکم، اللہ مشیت، اللہ امر بتا چمو واسطہ اے اتکگ۔ اور بندہ نی وظیفہ چی ایں؟ آ ہمشی کہ اللہ حکم سرا کہ استیں راضی بہ بیت۔ اگر آ راضیگیں، آئی ءَ اجر و ثواب رسی۔ اگر اللہ ءِ حکم ءَ ناراضیں، آ اجر و ثواب ءَ چہ محروم بیت۔ اللہ جل جلالہ فرمانے، وما اصابکم یوم التقى الجمعان فباذن اللہ۔ احد توکا، جنگ احد ءَ صحابہ کرام جنگ بیتاں، شہید بیتاں، 70 صحابہ کرام ءَ جنگ بیت۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم زخمی بی، زدگ بی، کافرانی حملہ ءَ چہ واجہ دنتان مبارک آ کہ استیں، واجہ سر، اللہ نبی صلی اللہ علیہ وسلم لگے زہم، تو واجہ ٹپیگ بی۔ تو اللہ رب العالمین فرمائن، وما اصابکم یوم التقى الجمعان، ای کہ شمارا رستگ، ای کہ مصیبت شمئے سر اتکگ، ای صحابہ کرام جنگ بیتاں، نبی صلی اللہ علیہ وسلم ٹپیگ بیت، فباذن اللہ۔ ای درو اللہ امر۔ یعنی ای قرآنی آیات مارا ایمان آرگ لوٹی۔ ہرچی کہ مصیبتے ہستیں و کیتیں اتکگ، اے اللہ جل جلالہ ءِ امرا چہ کیتیں۔ یعنی اللہ ءِ حکم گون ایں پیسرا چہ۔ ایشی ءَ گوشن تقدیر، ایشی ءَ گوشن تقدیر سرا ایمان آرگ۔ اور ہمے پیما اللہ جل جلالہ فرمانی سورہ بقرہ ءَ، الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اللہ تعالی فرمائنی چیز پیسر اے آیات ءَ کہ من شمارا ابتلا کناں، امتحان کناں۔ اے جہان ءَ اے مصیبت کائیں، اشانی حکمت ہستیں۔ ما اے زانیں یا نہ زانیں، مارا تسلیم کنگ لوٹی اللہ ءِ امرا۔ اللہ ءِ امرا چہ ہچ چیز در نہیں، اللہ ءِ علما چہ ہچ چیز در نہیں۔ پرچہ اے چیز، اے اللہ ءَ گوں تعلق داری اور مارا ایمان آرگی۔ اللہ تعالی فرمانی، مسلمان ہما ہیں وقتے کہ آ مصیبت کہ آئی سرا، آ گوشی، انا للہ و انا الیہ راجعون۔ مصیبت وہدا مردم ہنچو بگوشی، ہمے زبان، ہمے لفظاں بگوشی، انا للہ و انا الیہ راجعون۔ اے اشکا لفظ نہ، اے عقیدہ اے، اے ایمان اے کہ ما درست اللہ ءِ گے۔ یعنی اے مصیبت کہ اتکا مئے سرا، اے درو اللہ ءِ حکم ایں۔ ما درست وت اللہ ءِ مخلوق ایں۔ و انا الیہ راجعون، ما درو اللہ ءِ نیمگا مارا درستاں روگی ایں۔ اللہ ءِ حکم مطابقا اے دنیا ہستیں، اے مصیبت کایاں اور مارا درستاں پدا اللہ ءِ نیمگا روگی ایں۔ ہر کس اے ڈولا بگوشیت، اللہ جل جلالہ فرمائے، اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ و اولئک هم المہتدون۔ سے چیز آئی رسیت۔ یعنی مصیبت ءَ صبر کنگ اور اے گوشگ انا للہ و انا الیہ راجعون، اور دلا چہ مصیبت کہ اللہ ءِ حکم ایں۔ بچے ادا دو چیزاں، یکے ہمشی کہ اللہ ءِ حکم، اللہ ءِ امر بتگ، اے مصیبت اتکا۔ اللہ ءِ حکم، اے امر ءَ، اللہ ءِ اذن ءَ راضی بیگ اے ضروری ایں۔ اے یک چیزے۔ اور دومی، ہما اللہ ءِ امر ءِ مطابقا کہ فیصلہ بیتا، تئی سرا مصیبتے اتکا۔ ہمے مصیبت، بیماری و نادراہی یا کہ ہرچی کہ مصیبتے تئی سرا اتکا، اے چیز کہ ہستیں، اشیا اگاں انسان راضی بیگ آ واجب ضروری نہیں، ناراض مہ بی، بلے راضی بیگ واجب ضروری نہیں۔ یعنی اللہ ءِ حکم آ ہچ چیز، اللہ ءِ حکم، ہچ حکمے کہ ہستے، مصیبتے بی، وشی گلی، آئی توکا ہچ ڈولیں خرابی نیست۔ ایمان آرگ لوٹی۔ اللہ ءِ حکمانی تہا ہچ خرابی نیست۔ چاہے آ بلی تو مرگائے، بلی تو کشگ بیگائے، بلی تو برگ بیگائے، بلی تئی نادراہی اتکگاں، بلی تئی ہرچ وڑیں مصیبتے اتکا، اللہ ءِ حکم اور اللہ ءِ حکم ءَ اے ترا عقیدہ دارگ لوٹی، ہچ ظلم مان نے، ہچ خرابی مان نے، ضرور آئی توکا حکمت اے، اے ایمان آرگی۔ باقی آ مصیبت تئی سرا اتکا، آئی سرا کہ ہستیں صبر کنے، ترا اجر رسی۔ آئی سرا صبر کنے، ناراضگی نہ کنے، ترا اجر رسیت اللہ رب العالمین ءِ۔ ہاں، اگاں خرابی ہستیں، اے مصیبت ءَ ظاہر ایں کہ خرابی وہا، سمجھے نا، مردم نقصان بیگائیں، ظاہر خرابی۔ اے خرابی مئے نسبت ءَ ظاہر خرابی، مئے نسبت ءَ، بلے اللہ ءِ حکم ءَ آئی توکا خرابی نیست۔ ان مثال اے، ان ڈاکٹر اے، ڈاکٹر آرڈر داں کہ سچنے بجنے گونڈوا یا مزنے سچنے جنے۔ ڈاکٹر ءِ حکم کنگ، سچن جنگ، اے وا صحیح ایں۔ رشتو کو خرابی منے، سمجھے نا؟ سچن جنگ تئی علاج کنگا ایں، ترا وش، تئی علاج کنگا ایں، تئی بیماری نادراہی اے۔ ڈاکٹر گوشی، ایشی دستا برے۔ تو ڈاکٹر فیصلہ اے خراب نہیں، فیصلہ شر ایں۔ بلے تئی جند نسبت ءَ تئی دست روگا ایں، تئی واسطہ ہو مصیبتے۔ بلے ایشی توکا ہوں حکمت ہستیں۔ ہمے پیما سچنا جنے تو درد بیگا اے، ایشی توکا ہو مصیبتے۔ سمجھے نا؟ اے مصیبتے واقعی۔ بلے ایشی توکا ہوں حکمتے کہ تئی علاج بیگا ایں۔ ونڈکے مصیبتے، بلے ترا فائدہ رسگا ایں۔ اللہ رب العالمین مثال چہ پاک اے، ہمے ڈولا اللہ ءِ حکم بہ سمجھے۔ اللہ ءِ ذات ءِ حکم آن توکا ہچ ڈولے خرابی نہیں، ہچ ڈولے خرابی نہیں۔ اور اگاں مصیبتے و پریشانی و غمی ہا آ بنسبت مارا، اور ایشی توکا ہوں حکمت ہستیں۔ اللہ رب العالمین مختلف جاگہ بیان کتو مارا ایمان آرگ لوٹی۔ تو ادا اللہ تعالی گوشی ہر کا مصیبتانی سرا صبر کن، آئی واسطہ اولی چیز ہمشیں کہ صلوات من ربہم، ایشی دو معنی ایں۔ اللہ آہانی توصیف و تعریف کن وتی دیوان ءَ، فرشتہانی دیوان ءَ۔ اللہ تعالی آہانی توصیف و تعریف کن۔ اے بندہ سرا مصیبت آؤ، ایشی صبر کو۔ اور دومی ہمشی کہ اللہ تعالی ای مغفرت کن۔ و رحمۃ، اللہ رحمت ای سرا نازل با۔ اور اے ہدایت بیت، اے ہدایت بی۔ تو ہمے پیما آیات قرآن مجید ءِ اے موضوع ءَ دگہ باز ہم ہستیں اور احادیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہم ہستاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ تقدیر ءِ بارہ ءَ گوشت، ہما حدیث کہ اول سرا ما بیان کو، ایمان ءِ رکنانی بارہ ءَ جبریل علیہ السلام ءِ حدیث ایں۔ جبریل ءَ جست کو کہ ایمان چیا گوشاں؟ اللہ ءِ رسول ءَ گوشت، ایمان ہمیش ایں کہ اللہ ءِ سرا ایمان بیار، اللہ ءِ فرشتہ ءِ سرا ایمان بیار، اللہ ءِ کتابانی سرا ایمان بیار، اللہ ءِ رسولانی سرا ایمان بیار، آخرت ءِ سرا ایمان بیار۔ اور آئی توکا آخر ءَ ہستیں، وتؤمن بالقدر خیرہ وشرہ۔ اللہ ءِ تقدیر و فیصلہ کہ اے اللہ ءِ علم اور اے اللہ ءِ منشا اور اے اللہ ءِ حکم، ہرچی کہ کایاں، اے درستانی سرا ترا ہوں ایمان آرگ لوٹی کہ اے اللہ ءِ علم ءِ مطابق ءَ بیگایاں، اللہ ءِ فیصلہ ءِ مطابق ءَ بیگایاں، اور ہما ڈولا کہ اللہ ءَ نبشتہ کتا، اللہ ءِ نبشتہ غلط نبی، ہما ڈولا بیگایاں، اے درستانی سرا ایمان بیار۔ خیرہ و شرہ، یعنی آگاں خیریں فیصلہ ای یا کہ بدیں فیصلہ ای۔ بدیں فیصلہ چطور ایں، ما پیسرا بیان کو۔ آ بدیں بنسبت مارا، اللہ ءِ حکمان توکا بدی نیست، اللہ ءِ فیصلہ ءَ بدی نیست۔ انچو کہ ڈاکٹر فیصلہ ءَ کاں، آئی ءَ مثلاً بدی نیست ایں۔ بلے مئے نسبتا، مئے نسبتا، مخلوق ءِ نسبتا، آئی توکا اگرچہ ظاہر ءَ بدی ہا، مصیبت ہا، تنگی ہا، ترپشی ہا، دل کہ ہستے پریشان بی، غم ہستیں، اے درو ہستاں۔ بلے ایشانی حکمت ہستیں۔ تو اے حدیث جبریل ءَ ادا رکن بیان کتاں، دین اسلام ءِ بنیاد، او آخری رکن کہ بیان کو ششمی، تقدیر ءِ سرا ایمان آرگ لازمی۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، واعلم ان ما اصابک لم یکن لیخطئک وما اخطأک لم یکن لیصیبک۔ اے مسند احمد ءِ حدیث ایں۔ اے ایمان آرگ لوٹی، اے ڈولا ایمان بہ بی۔ واعلم، اے چیزا شر بزان، سرپد بہ بی، یقین باور بکن، ان ما اصابک، ترا ہرچی کہ رستا نقصانے یا کہ شری، ہرچی کہ ترا رستگ، ترا وشی رستا، ترا رزق رستگ، ترا دگہ ہرچی چیزے رستا، یا کہ مصیبتے، نادراہی، بیماری، ہرچی کہ مصیبتے رستا، لم یکن لیخطئک، اے کہ ترا رستا تو یقین باور بکن کہ چو نہ بیتا، چو بیت نہ کن کہ ترا مرستیں۔ اے کہ ترا رستا بزان، اے چو بیت نہ کن کہ ترا اے مرستیں۔ اے ترا رستا خلاص۔ نی تو چون کنے، تو اے یقین بکن کہ اللہ ءِ نیمگا چہ اتکا۔ اور اے مصیبتا کہ تو بچتگے، اللہ ترا رکینتا، اے مصیبتا چہ، وما اخطأک لم یکن لیصیبک۔ تو اے مصیبتا چہ بچتگے، تو اے چیزا یقین باور بکن کہ چمے واسطہ بچتگے کہ اللہ تئی قسمتا نہ کتا۔ بازیں مردم گاڑی ءَ مثلاً ایکسیڈنٹ بی، گاڑی تیز روگا ایکسیڈنٹ بیت، بچے، موتا چہ بچے، مصیبتا چہ، ہاں، ہچ پرواہ نہ بیت۔ نو چی گوشی کہ ڈرائیور ءَ کمال ایں، ڈرائیور ءَ کمال ایں کہ ما بچتے نہ، چو نہ ایں۔ بلکہ اصلا اشیں کہ اللہ ترا بچینتا، پرچی کہ ترا اللہ اے تئی آ واسطہ آرگی نہ بیتگ اصلاً۔ چمو واسطہ تو بچتگے، چمو واسطہ پیسرا اللہ ءِ شکرا بگر۔ پیسرا بگو اللہ ءِ فضل، اللہ ءِ رحمت، اللہ ءِ مہربانی ءَ ما بچتگے۔ رندا ڈرائیور نام اگر تعریف کنے بکنے۔ بلے اولاً آ فضل، مہربانی، رحمت اللہ ءِ کہ اللہ مارا بچینتا۔ چمو واسطہ اے زبانی شرکی بی۔ اگاں تو گوشے کہ ڈرائیور کمال ایں ما بچتے انچو۔ سمجھے نا؟ نا، اے زبانی شرکی۔ انچو کہ عبداللہ ابن عباس اور ایدگہ صحابہ کرام موجود ایں، آ گوشاں اے ہوں شرکی کہ تو گوشے کہ اے مرگ منی لوگ توکا بیتا، یا کہ اے مثلاً کچکے لوگ توکا ایں، دز اتکاں اور ہمے مرگ وجہ کہ اشی بانگ دات یا اشی آواز کو یا اے کچکا گپ ایت، ما ہمے واسطہ دزاں چہ بچتاں۔ اے ہوں شرکے، پرچی کہ اے اللہ رب العالمین ءَ ترا بچارینتا۔ اے زبانی شرک، شرک اصغر ایں۔ چمو واسطہ اے چیزا مردم خیال بکن۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، واعلم ان ما اصابک لم یکن لیخطئک۔ وقتی کہ ترا چیزے رسیت اللہ ءِ نیمگا، وقتی کہ چیزے تئی سرا آتک، اے ہمائی، ایشی شر بزان کہ اے ترا کہ رستا، اے چہ تو نشتگا ہچبر۔ پرچی کہ اللہ آورتا، وقتی کہ اللہ آورتا، مانا اشی کہ تو ہچبر چہ تو چہ نشتگا، تو پش نہ کپتگ تا اے چیزا۔ اور ہما چیزے کہ ترا نہ رستا، تو اے چیزا شر بسمجھ کہ اللہ تئی قسمتا نہ کتا، چمو واسطہ ترا نہ رستا۔ اے یقین باور کنگے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، انما اصابک شیء فلا تقل لو انی فعلت لکان کذا۔ ادا یک دگہ مہمیں گپے، یک مصیبتے ترا رسیت، مصیبتے کپت، آسے کپت، ایکسیڈنٹے بیت، مردمے وفات بیت، چکے گار بیت، برگ بیت، چتو بیت، تو ای چیز کہ ترا اللہ نیمگا رستگ، نی تو مگوش چو کہ اگاں ما چو بکتیں گڑا ما بچتگتاں۔ پرچی کہ ای کہ رستا مانا ایشی کہ ترا بچگی نہ بیتا۔ ترا ہچ ڈولا بچگی نہ بیتا۔ اگاں ترا نقصانے کہ رستا، اشی مانا ہمشیں کہ اللہ تی قسمتا کتگا اور اشیا تو ہچبر نہ بچتگتے۔ نی گپا فائدہ نی کہ تو گوشے کہ اگاں من چو بکتیں من بچتگتا۔ نا، پرچی کہ نی اتکا شتا گڑا مانا ایشی کہ اللہ فیصلہ ہیں، اللہ امر ہیں۔ ای چون کن، ای ترا گنتہ پریشان کن۔ ہاں، ای چک من راہ مداتے مرچی ایکسیڈنٹ نہ بیتگا۔ ای شیطان دروازگا پچ کن۔ ای تئی ہما ایمان اللہ تقدیر سرا کمزور کن۔ چمو واسطہ ای اللہ فیصلہ ہیں اور اللہ حکم ہیں، مارا آئی سرا صبر کنگے۔ اور ہمیں چیز گوشگی ہیں کہ قدر اللہ، ای اللہ فیصلہ بیتا، منا ای حکم، ای مصیبت، ای جنجال، ای پریشانی اتکا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آخری حدیث ہے، فرمائیں، کل شیء بقدر، ہر چیز کہ ہستیں دنیا بیگائیں بیتیں، ای درو اللہ علم اور اللہ حکم پدا بنتیں، حتی العجز والکس، حتی کہ عجز، عاجزی، عاجزی یعنی چیزی تو کت نہ کنے، چیزی تو کت نہ کنے، کجا یک وجہ یا چے ترا قدرت نبی آئیے، تو ای ہوں اللہ نیمگائیں۔ اور ہمیں پیما والکیس، اور ہمیں پیما دانائی، عقلمند، ہوش، ای ہوں چہ اللہ نیمگا، اللہ دان، چمو واسطہ مردم اللہ شکرا بگی۔ وقتی کہ اگاں اللہ عقل داتا، اللہ ہوش داتا، ادرو اللہ امر ہے، ادرو اللہ حکم ہے، چمو واسطہ اللہ شکرا بگی۔ اور عجز و چیزے کہ تو کت نہ کو، تو آئی طاقت نیستا، ای ہوں چہ اللہ نیمگا ہے۔ چمو واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم عجز اور قدرت نہ بیگ، چیزے نہ کنگے، شچ پناہ لوٹتا اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ تو اشی تفصیل انشاءاللہ دیما کہتے، اللہ علم بارہ، اللہ کتابت بارہ، نوشتہ بارہ، اور ہمیں پیما اللہ خالقیت بارہ اور اللہ منشأ بارہ انشاءاللہ تفصیل پدا دیما کاینتے۔ اللہ رب العالمین عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔